کتنا ݙکھا نام ہے حسین۔ بھائی جان، آوݨ والے محرم حسین دے اجڑݨ دے ݙینہہ قریب پئے آندن۔ اس ویلے ݙیکھو علی دیاں دھیاں دے محمل قائم مقام تے ہوسن۔ وطن آلیو، وطن ٻہوں پیارے ہوندن، علی دیاں دھیاں روندیاں ٹرین۔ میں صدقے تھیواں۔ سارے لٹے ہوئے پور کوں نال لا کے حسین نانے دی ضریح تے آئن۔ عالیہ سئیݨ آہدی ہے، سب توں پہلے نانے نال ڳل میں کرنی ہے۔ ساریاں بیبیاں، سارے جوان خاموش ہن، ڳل لا کے ہک بار محمد کوں لڳی بنت علی کرلاوݨ۔ آہدی ہے، نانا ایہو جرم تھیا ہے، نسے بیعت کیتی، لڳی نانے کوں سݨواوݨ۔ ڳئی ہے بدل سکونت میں اجڑی دی، ویندی آں شام کوں وطن بݨاوݨ۔ میݙے حق وچ آپ دعا فرمائے، پئی ویندی آں ویر کہاوݨ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جوانی آؤ نے۔ بسم اللہ کرو۔ بسم اللہ، میں نہ کراں کوئی پروگرام، نہ پہلے مصائب پڑھݨ دا۔ مجلس دے ماحول کوں ݙٹھا ہے، معلوم ہویا ہے شام آلیاں آئیاں ہوئین۔ او بی بی آئی ہوئی ہے جیڑھی سکے بھراواں دے رووݨ واسطے سکدی ڳئی۔ بھائی جان، تہاکوں ساکوں رووݨ توں کوئی نہیں روکیندا۔ کربلا توں ٹریے شام تائیں، جتھاں رووݨ تے دل کرے ہا، زمین تے لکھیا حسین۔ وت انہاں دو ݙیکھ کے آکھیا، کوئی مسافر ہا، اوندا وسدا باغ اجڑ ڳئے۔ وت ہولے ہولے آکھیا، ہائے او میݙا حسین ویر۔ آکھیا، ہائے او میݙا کربلا دا غریب ویر، ہائے او میݙا پتراں دی موت دا مکا ہویا ویر۔ واہ واہ، واہ واہ۔ جوانیاں ہونے بھائی۔ شام والی سئیݨ تہاݙے پرسے قبول کرے۔ بانیان دے جو مرحومین ہن، اللہ درجات بلند فرماوے۔ انہاں ہنجواں دے بدلے اللہ تہاکوں او کربلا ݙکھاوے جتھاں بھیݨ بھرا لٹن۔ وت عالیہ سئیݨ آئی ہے، نانا، نانا، دھیاں ٹریاں ویندیاں نی۔ آہدی ہے، نانا، میں او پتر گھدی ویندی ہاں جنہاں دی سہراں دی موسم ہئی۔ جنہاں بندیاں کوں لفظاں دی ذاکری نال پیار ہے۔ نانا، میں او جوان گھن کے پئی ٹردی ہاں جنہاں دی شادی دی رت ہئی۔ نانا دعا کریں، شالا علی اکبر کوں سہرے اتھائیں پواؤں۔ قاسم دیاں جوانیاں آون، محمد دیاں جوانیاں ݙیکھاں۔ ساریاں کوں نال لا کے میݙا امام ٹرے، اتھاں آئے جتھاں زہر نال کٹھا ہویا بھرا ستا ہویا۔ قبر تے ہتھ رکھ کے آہدے، میݙا مسموم بھرا حسین دا سلام ہووی۔ قبر اچوں آواز آئی ہے، کیوں حسین کن ویندے؟ آہدے، تیݙے قاتل بیعت منگدے۔ ٹریا وینداں، عراق پیا وینداں، پتر ہووے ہا تاں نہ آکھاں، دھی ٹکائی وینداں۔ آہدے، نانا میݙی دھی دی پارت ہووی، شریفاں کوں دھیاں ٻہوں پیاریاں ہوندین۔ آہدے، نانا میں بیمار ٹکائی وینداں، میݙی دھی دی پارت ہووی۔ میں بسم اللہ کراں، تیری جوانی ہے۔ میں بسم اللہ کراں۔ جیڑھے جوان ٻیٹھے روندن، میری دعا ہے شالا اپݨے ݙکھاں اچ نہ روو۔ اتھوں اٹھی کے ماء دی مزار تے آئے۔ میں آہدا رہنداں، جݙاں لائق پتر ماواں کوں ملݨ آون، ماواں دیاں قبراں ٻلیندیاں۔ اللہ گواہ ہے، حسین قبر دے نال ٻیٹھا نہیں، ایویں سم ڳئے جیویں نکے ٻال ماواں دے نال سمدن۔ ایویں سجاد ماء دی قبر تے رکھ کے آہدے، ماء، میں کربلا دا غریب ہاں۔ آہدے، اماں غریب پتر ملݨ آئے، اماں میں مسافر دا سلام۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ او تو جے جوانیاں ہوون یار۔ بسم اللہ کراں، جوانی ہووی۔ جوانیاں ماݨو جوانو، بسم اللہ۔ میں نوکر ہاں سئیں۔ بسم اللہ۔ جݙاں لائق پتر ماواں کوں ملݨ آون، ماواں دیاں قبراں ٻلیندیاں۔ بابا خضر شاہ جی، جݙاں حسین ماء دی مزار تے آئے، نال آ کے ٻیٹھا نہیں، آ کے سم ڳئے۔ پہلا ویݨ کیتے، اماں، چھوٹے پتر دا سلام ہووی۔ ݙوجھا ویݨ کیتے، اماں، میں کربلا دا غریب ہاں۔ آہدے، اماں، ٹریا وینداں، حسن نوں پارت ݙتی آنداں، میݙی دھی دی پارت ہووی۔ ماء آہدی اے، ویندے جو پئے ہو، ولسو کݙاں؟ آہدے، اماں، ݙسݨ آیاں، میں نہ ولساں۔ بی بی آہدی اے، تے تہاݙے بغیر تاں میں رہ نہ سڳدی۔ میں کیا کریساں؟ آہدے، اماں، میں نہ آساں، ملݨ تے روح ہوونے، تساں آوائے۔ ماء آہدی اے، جاہ ݙسا، ݙیہاڑ ݙسا، او ٹائم ݙسا، او ماء کتھاں آوی؟ آہدے، اماں، اڄ 28 رجب ہے، اتھائیں رہ ونڄو، ڳݨدی رہویں، جݙاں محرم دا چن چڑھ پووے۔ اماں، 9 محرم تئیں جنت البقیع رہ ونڄیں، اماں، جݙاں 10ویں دی رات دھمدی پئی ہووے، کربلا لڳی آویں۔ اماں، میݙے اکبر دی زندگی دی آخری اذان ہوسی، اماں، جے دھمدی کوں نہ آویں، ݙینہہ ابھردا پیا ہووے۔ اماں، ݙیکھیں علی اکبر دی لاش میں کلھیاں کیویں چیواں، اماں، ابھردے نوں نہ آویں، جݙاں ݙینہہ ڈھلدا پیا ہووے۔ اماں، کربلا لڳی آویں، میݙے ضرباں ݙیکھیں، میݙے بھیݨیں دے ویݨ سݨیں۔ اماں، جے ڈھلدے کوں نہ آویں، تیݙی منت کرینداں، جݙاں 10ویں دا ݙینہہ لہندا پیا ہووے۔ اماں، اوں رات دا نہ آویں، شام غریباں، اماں، شام غریباں لڳی آویں، میݙی دھی دے زخمی کن ݙیکھیں۔ اماں، میݙیاں بھیݨیں کوں پہرا ݙیندا ݙیکھیں۔ اماں، میݙیاں دھیاں دے ویݨ سݨیں۔ ہائے، ہائے حسین، جوانیاں ہونے، جوانیاں ہونے بھائی۔ ہائے۔ اماں، میݙی مجبوری ہے، میں نہ آساں، تساں آوائے۔ رو کے ولے۔ عباس! جی سردار، کیا محمل تیار ہن؟ استقبال محرم دی مجلس ہے نا، دو دن تاں بچ ڳئے ہن۔ بابا جی، دو دن بچ ڳئے ہن۔ حسین دے اجڑن دے موسم آ ڳئے ہن۔ آقا تیار ہن، شبیر فرمیندن، اٹھ ٻلھاؤ۔ سوائے میݙی وݙی بھیݨ دے، باقی ترتیب نال جیویں ناں لکھے ہوئے ہن، بیبیاں کوں سوار کرو۔ جناب عباس ہتھ ٻنھ کے آہدن، فیصلہ تبدیل کر چھوڑیا وے، عالیہ نہیں ونڄݨا۔ سید آہدے، نہیں ونڄݨا ہے، جݙاں میں حکم ݙیساں وت سوار کرائے، متاں ٻیٹھیاں ٻیٹھیاں تھک پووے۔ ہائے ہائے۔ قیامت دا منظر آئی، پہلے اٹھ دی گوݙی لڳی ہے، غازی ہکل ماری ہے، بیبیاں برقعے پاؤ۔ ساریاں بیبیاں برقع پا کے دروازے تے آ کھڑن، ہک ہک بی بی کوں کئی کئی جوان گھن آون ہا، محمل تے آ سوار کرن ہا۔ ساریاں بیبیاں سوار ہو ڳئین۔ میݙے امام پچھے، کون کون باقی رہندی ہن؟ مولا، اوہا بی بی رہندی ہے جیندا حکم ݙتا وے سوار نہیں کرݨا۔ سید آہدے ہݨ گھن آؤ تے پردیاں دا انتظام ودھاؤ۔ او پئی آندی ہے جیڑھی نانے دے روضے تے راتیں ویندی ہئی۔ او ملتان آلیو، توڑے رات آئی، عباس پتھراں دی جھولی بھری ہے، درختاں تے مار کے ودا آہدے، اݙ ونڄو، ہݨ عالیہ ٻاہر پئی آندی ہے۔ بسم اللہ، واہ واہ۔ او جوانو، میݙی سیݨ برقع پاتا ہے، کجھ برقع سیݨ دے قدماں دا طواف پیا کریندا ہے۔ میݙی سیݨ فرمیندن، غازی جی سیݨ آ توں میݙے نال ٹر، علی اکبر اڳوں ٹرو، عون محمد میݙے پاسے نال، محمد حنفیہ توں میݙے پچھے پچھے ٹر، میں کݙاں گھر توں ٻاہر نہ آئی۔ شبیر پہلے کرسی تے ٻیٹھے ہن، ٻہوں پراݨا بند پیا پڑھدا، گھن ٹیک شبیر کچاوے دی، کھڑا ݙیہدے بھیݨ کوں آندا، آہدے کھڑن ڳل قتل میݙے تے مک ویندی، تیݙا قدم نہ ٻاہر آندا، توں عالیہ ہیں اوکوں شام آہدے، او ایہو درد ویندا ہے کھاندا، کیویں ٹرسیں سوہݨیا۔ لوکاں نا بھائی۔ تھئی ہک ویݨ ٻئی سݨاواں۔ محمل دے نال آئی۔ میݙے امام نے آ کے زانو ودھائے۔ آہدے آؤ میݙے زانو تے قدم رکھ کے چڑھ آؤ۔ حسین جتھ پیر ہوونے اتھ خیر ہوونے، سوار تہاتوں نہیں ہوندی۔ غازی آہدے آؤ میں نوکر حاضر ہاں، میں چڑھاواں۔ بی بی آہدی ہے، حیاتی ہووی، ٹردی تہاݙے آسرے تے پئی آں، سوار تیتھوں نہیں ہوندی۔ علی اکبر آئن، پلیندے رہے ہو، میݙا حق بݨدے آ، میں چڑھاواں۔ بی بی آہدی ہے، جوانی ماݨے، تیتھوں ہی سوار نہیں ہوندی۔ علی اکبر آہدے، اماں حکم کرو، کون سوار کرے؟ میݙی سیݨ علی اکبر دی مس لاہندی چمی ہے۔ رو کے بی بی آہدی ہے، ونڄ آکھ اکبر میݙی دائی کوں، میکوں اٹھ تے چڑھݨ سکھاوے، جے حکم ݙیوے پیو اکبر دا، دائی نال میݙے پئی آوے، میکوں اٹھ تے او سوار کرے، جیڑھا شام دی قید نبھاوے، میکوں آپ سجاد۔ او میں صدقہ تھیواں، او میں صدقہ تھیواں۔ آؤ جعفری صاحب، اڳے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ او میکوں آپ سجاد۔ میں نوکر ہاں بھائی، نوکر ہاں، کیونکہ میں میزبان ہاں، میݙے مہمان ہن۔ بی بی آہدی ہے، ونڄ آکھ اکبر میݙی دائی کوں، میکوں اٹھ تے چڑھݨ سکھاوے، جے حکم ݙیوے پیو اکبر دا، دائی نال میݙے پئی آوے، میکوں اٹھ تے او سوار کرے، او جیڑھا شام دی قید نبھاوے، میکوں آپ سجاد سوار کرے، جیڑھا سفراں وچ لہاوے۔ واہ واہ۔ جوانیاں ہونے، بسم اللہ۔ او میکوں اٹھ تے او سوار کرے، او جیڑھا شام دی قید نبھاوے، میکوں آپ سجاد۔ امام نے زانو ودھایا۔ امام پتر دے زانو تے مخدوماں دا قدم آئے۔ میری سائݨ سوار ہوئی ہے۔ اللہ میرے استاد مرحوم دے درجات بلند فرماوے۔ سوہݨا جملہ پڑھدے ہوندے آئن، ݙٹھے کائیں وچھوڑے دی مالک۔ پچھدی اے دائی، جی سائݨ، بیبیاں ساریاں سوار ہو ڳئین؟ ہاں، صغریٰ سوار ہو ڳئین۔ آؤ میݙے نال دروازے تے ٻہو۔ ویندے ہوئے سڄݨاں دی کنڈ ݙیہدی رہساں۔ ݙاݙی، جی صغریٰ، ݙاݙی تساں میݙے نال ٻہو۔ جناب ام البنین فرمیندن، میں ہک شرط تے ڄلدی ہاں۔ کیڑھی شرط ہے؟ بابے کوں ٹردا ݙیکھ کے روویں نہیں۔ آہدی اے ݙاݙی کتھوں دا قانون ہے، پیو ٹردا پیا ہووے تے دھی رووے نہیں۔ جناب ام البنین ایہو جیہا جملہ آکھے، ملتان آلیو جگر پھٹدا ہے۔ آہدی اے ݙاݙی وجہ تاں ݙسو، میں رووݨا کیوں نہیں؟ بی بی آہدی اے توں اتھ روسیں، بابا تیکوں ݙیکھ کے سارے راہ روندا ویسی۔ آکھسی عباس میری دھی کھڑی روندی اے، ہاں میری معصوم دھی اے۔ واہ واہ، واہ واہ، جوانی آ گئی، جوانی آ گئی۔ نالے میرے بزرگ جملہ پڑھدے ہوندے آئن، ذاکر بھی آئن تے خود عالم بھی آئن۔ ساریاں بیبیاں کوں سوار ہویا ݙٹھس۔ وت آہدی اے دائی، میں تیݙی ہک منت کریندی ہاں، حالے اٹھ اٹھے نہیں۔ ہک منٹ واسطے میکوں کہیں محمل تے سوار کر۔ دائی آہدی اے متاں بابا ناراض ہووی، آہدی اے نال نہ ویندی۔ علی اکبر آہدا ہئی صغریٰ توں میکوں ٻہوں پیاری ایں۔ میں بھرا دا پیار ݙیہدی ہاں، دائی چاہے اتھ ٻلہائے، جیڑھے محمل تے ماں سوار ہئی۔ ہک پاسے ماں ٻیٹھی ہے، ٻئے پاسے دھی۔ میرے امام فرمیندن، غازی اٹھ اٹھا، ہتھ ٻنھ کے آہدے، مولا تیاری رک ڳئی ہے۔ کیوں غازی؟ سید آہدے، جیڑھی نال نہ ونڄݨا، او ماں دے محمل تے چڑھی ٻیٹھی ہئی۔ سید آہدے، لہیندے کیوں نہیں وے؟ قدماں تے ہتھ لا کے آہدے، امامت والا حکم نہ ݙیوائے، اڳے میں ناں نہیں لکھا، ناراض ہے، میں لہاواں۔ میکوں ایہو کجھ آکھے، چاچا، میں یتیم ہاں، میں بیمار ہاں۔ آپ لہو یا علی اکبر کوں آکھو۔ ہݨ میݙے امام سݙیا، اکبر۔ جی بابا۔ پہلی منزل تے بابا بھار چویندئی۔ بابا کیڑھا بھار؟ پہاڑاں اتنا ہوئے میں حاضر۔ نہ علی اکبر، پہاڑاں توں بھارا بھار ہے۔ بابا آکھو تاں میں اپݨا سر قلم کر کے تہاݙے قدماں چ رکھاں۔ شبیر فرمیندن، سر ݙیوݨا سوکھا ہے۔ تلوار چل ڳئی، سر جدا تھی ڳیا۔ او بھار پیا چوینداں جے امت نبی دی کوں تیݙی سوہݨی جوانی تے ترس آ ڳیا۔ کہیں تیکوں قبر دی جا چا ݙتی، قبر دیاں کندھاں کفن دیاں بنداں تے روندا ویسیں۔ آہدے بابا روندے ویندے ہو، ݙسیندے کیوں نہیں وے؟ سید آہدے، او بھیݨ ماں دے محمل تے ٻیٹھی ہئی۔ بھیݨ لہو۔ آہدے بابا، بھیݨ ہی میݙے حصے دی ہووے، لہاواں ہی میں۔ امام رُنا ہے۔ آہدے بابا، تہاکوں اللہ نہیں روایا، نانے بابے نہیں روایا، روندی ہے تاں پئی رووے، میں لہاوݨ ویندا پیاں۔ آوݨا تاں بھیݨ دے پاسوں آئے، شرماں والا پتر حسین دا ماں دے پاسوں آئے۔ اے محمل دا پاوا ہے، پاوے تے متھا ہے، پاوا تاں نہیں، پرنالا ہنجواں دا بݨ ڳئے۔ میں آہدا رہنداں، ہر بھیݨ بھرا دیاں اکھاں دی عاشق ہوندی ہے۔ جݙاں کوئی بھیݨ بھرا کوں روندا ݙیکھے، بھیݨ دیاں اکھاں وس پوندیاں۔ اپݨے آپ کوں آہدی ہے، درداں ماری، جوان کھڑا روندا ہے، کس کیں کوں پئی لڳدی ہے۔ وت آہدی حالے نہ لہے، ایکوں اپݨے منہ نال آکھݨ ݙے جو آ لہیا۔ کہ میں تاں اتنی مدت تئیں تیں وی رووݨا ہے۔ میݙی سائݨ ہݨ کیا کیتا ہے؟ بھیݨ آئی، برداشت نہیں کر سڳی۔ آہدی ہے، جوانی ماݨے، انوں نہ رو، انوں ول آ۔ بھیݨ دے پاسوں آئے، میݙی سائݨ ہک ہتھ لاندی مس تے رکھے، ٻیا ہتھ گلابی پڳ تے رکھے۔ آہدی ہے، جوانی ماݨے، کربلا دے ویندے تئیں زمین دو ݙیہدا ونڄے، میݙے ودے دی ایہا گھڑی اے، ایں ویلے توں میݙو ݙیکھ، میں تیݙو ݙیہدی ہاں۔ علی اکبر ݙٹھا ہے بھیݨ کوں، بھرا دی ݙاڑھی ہنجواں نال پُسی ہوئی ہے، آہدی ہے کیوں کھڑا روندیں؟ بابے دا حکم ہے، تساں نال نہیں ونڄݨا۔ آہدی ہے آ لہا دروازے تے ٻلہا، تہاݙیاں سواریاں ݙیہدی رہساں۔ دروازے تے ٻیٹھی ہے، پہلی سواری حسین بادشاہ دی گزری ہے۔ دائی آہدی ہے بی بی، بابا پیا ویندئی۔ دعا دے ہتھ اٹھا کے آہدی ہے میݙا ادھڑا دا ٹریا بابا، جتھ پیر ہووی اتھ خیر ہووی۔ ݙوجھی سواری ڳئی ہے، دائی آہدی ہے چاچا پیا ویندئی۔ آہدی ہے چاچا کیا تھی پووی ہے، میݙا ناں چا لکھاونے آ۔ تریجھی سواری ڳئی ہے، دائی آہدی ہے پکی پئی اڄڑدی ہے، حصے دا ویر علی اکبر پیا ویندئی۔ ہا ملتان آلیو، جݙاں بھیݨیں سݙن ہکلاں مریندین، بھیݨ سݙیندی ہئی۔ صغریٰ آہدی ہے دائی اوں گلابی پڳ والے کوں آکھ ہک اللہ راسن سیدزادی ہے۔ تیکوں آہدی ہے ہک دفعہ ول آ۔ دائی ہکل ماری، علی اکبر یتیم، سیدزادی سݙیندی ہئی۔ علی اکبر دا متھا کوٹ تے آ لڳے۔ شبیر فرمیندن کیوں میݙا لال؟ آہدے بابا میکوں بھیݨ پئی سݙیندی ہے تے آکھی ودی ہے جݙاں ملݨ آسی میں ڳل اچوں ٻانہہ نہ کڈھیساں۔ سیدزادے ونڄ، صابر دی دھی ہے، صبر کریسی۔ قیامت دا منظر ہے، جݙاں علی اکبر ولے، صغریٰ چادر وچھائی ہے، بھیݨ دی چادر تے ٻہہ ڳئے۔ بی بی آہدی اجازت ݙیوے تاں میں ݙوہیں ٻانہہ تیݙے ڳل پاواں۔ علی اکبر دے ٻانہہ بھیݨ دے ڳل اچ ہن، بھیݨ دے ٻانہہ بھرا دے ڳل اچ ہن۔ علی اکبر دے منہ نکلے، ہائیو میݙی وچھوڑے دی مالک بھیݨ۔ علی اکبر آہدے، ہائیو میݙی وچھوڑے دی مالک بھیݨ۔ صغریٰ آہدی ہے، ہائیو میݙا مس لہندا ویر۔ قیامت دا منظر آ، بھیݨ بھرا دی ڳل سݨ کے حسین ولے۔ آہدی ہے، بابا اللہ دے ناں تے روکݨا نہیں، میں بھرا نوں مجبور کیتا ہے۔ بابا وعدہ کرو، جݙاں علی اکبر دی شادی ہووے، مینوں سݙائے ضرور۔ دھی دا سر چم کے فرمیندن، مینوں قسم ہے ماں دی چادر دی، جݙاں اکبر کوں پرنیساں، آدم توں گھن کے نانے تائیں میں کل کانڈھی منگویساں۔ میݙا وعدہ ہویا ݙینہہ ݙہویں دے، تہاکوں معجزے نال ملیساں۔ جݙاں بھیݨ بھرا ݙوہیں مل ٻہسو، پچھے ہتھ برچھی وچ پیساں۔ سارے پور دے کلام سݨن کئے جناب ام البنین۔ جی بابا، جی بابا۔ لو کر بھائی۔ سارے پور دے کلام سݨن کئے عباس دی اماں، میݙی سیݨ ہکل ماری ہے، غازی ہک دفعہ ول آ، غازی ماں دے نال ہے۔ میݙی سیݨ غازی دو ݙیکھ کے آہدی ہے، خیال کریں عباس، تیݙے آستے نانکے وطن وچوں پیا ٹردا ہے پتر علی دا، پرامن ماحول دیاں پھلیاں کوں ہک آسرا تاں ہے غازی دا۔ ہی وی پہلا سفر سکی۔